جی مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہیں جبر ہے، گڈی نکلی جی ماشاءاللہ جی، جلی جی ٹائم ہے اپنے تکو جی فورڈ ویگن، ماشاءاللہ شہزادیاں گڈیاں چیک کرو جی، کیا بات ہے جی۔ اے کیا کچھ سسٹم ہے؟ اے گڈی چلانے آں جی سر۔ گڈی چلانے، کہڑے روٹ ہے بھائی نے؟ اے گجر خان چلنے جی، جبر۔ گجر خان۔ کیا کوئی کرایہ کنے ہو اج کل؟ اے کرایہ 150 چلنا پیا جی۔ 150 روپیہ۔ تے کتنے ٹائم جانی ہے، کس ٹائم؟ اے یار۔ فیملی تے ناشتہ آئی گیا جی، ماشاءاللہ چیک کرو پرانٹھے تے نال ہی انڈا۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی ساڑا ناشتہ آئی گیا، او وی جبر نے مقام پر تے اساں کی اتھا بھائی لبھی گئے، ماشاءاللہ کافی انہاں نے علاقہ نا کافی اچھے ملاقات کرنے کرنے جنہاں ناشتہ ہی منگائی دا، باقی اچھے بندے۔ باقی اے باڑیاں تکی سکنے ہو، اے سارے باقی جیہڑے رشتہ دار ہیں انہاں نی باڑیاں نا۔ اے باڑیاں انہاں نیاں تے باقی نیچے جیہڑیاں نا کچھ ترے چار باڑیاں انہاں نیاں۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم مائی یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے عزت و ایمان ہوسو، تساں نے میزبان غلام مصطفیٰ سوہنی میں حاضر ہاں جی۔ اج جی نویں ویڈیو کری جی حاضر ہیں، گھر ویڈیو کری ہیں جی، کوئی تقریباً کوئی 7:30 نا ٹائم ہے، صبح ٹائم ہے، تے اج کوئی تیاری ہے جی کوئی گجر خان، تے ساری فیملی نہیں ہے، تے اج جلے اپنے گھر ملاقات کرنی ہے۔ ساڑے نال والد صاحب موجود نا، تے موسم انتہائی خوبصورت ٹھنڈا ٹھنڈا موسم ہے، کوہڑا پیا، تے اس ٹائم باڑیاں چٹیاں سفید ہوئیاں کوہڑے نال۔ تے باقی، ہاں جی۔ السلام علیکم جی، صبح خیر، how are you? All right? ٹھیک ہو؟ ماڑا بھینا بھرا سارے ٹھیک ٹھاک؟ تے میں ہن جناب نی جاساں اک بڑا دوست ہے ماڑا، اس نے ملاقات کرنی ہے کوئی خان۔ تے میں ملی اچھا بہت دیہاڑے کی ملاقات نہیں ہوئی۔ تے ہور خیر ہے؟ سارے خوش رہو تے آباد رہو تے سردی تو میں بار بار تساں کی کہنا، سردی تو بچیا نے۔ اے سردی بڑی سخت ہے تے میں باہرے ملکاں جتھے ساڑے پاکستان چ اتنی برف ٹٹھی جی کوئی حساب نہیں۔ تے مہربانی، thank you very much. ہاں جی، مائی یوٹیوب فیملی دی آئی کہ گجر خان تے گجر خان کوئی کم ہی کرنے انشاءاللہ۔ تے باقی انشاءاللہ آئی ہوپ سے کہ اج ویڈیو کافی پسند آسی، پسند آئے لائک کرنا، کمنٹ کرنا تے چینل میں ضرور سبسکرائب کرسو۔ تے سارا سفر ہن جاری ہے تے نکساں جی اپنا کیری سائیڈوں سر صبح شاہ سوں تو صبح جانا اپنا جبر روڈ پر انشاءاللہ۔ باقی سب ویڈیو کو انجوائے کرو انشاءاللہ۔ جی مائی یوٹیوب فیملی اس ٹائم موجود ہے دنگلی تے روڈ جیہڑا نا اس ٹائم بنی رہی ہے۔ اے ہے جی مچھی چوک بازار۔ مچھی چوک۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اے ہے جی مور تے نال ہی کس سر ہاکی نا۔ ہاکی نا کس آئی گیا۔ اچھا جی، اے جے روڈ بنی گئی ہے تے کس نے او؟ پلالام۔ تے اے روڈ بن گئی ہے، سوہنی روڈ بنتی ہے، کربیٹ روڈ۔ صاف ستھری کربیٹ روڈ، نیٹ اینڈ کلین۔ اے تکو جی روڈ بن گئی ہے۔ اے مشہور ہوٹل ہے جی، کشمیر جنگل ہوٹل، بہت ہی مشہور ہوٹل۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہے جی سر صوبہ شاہ، اتھے ہلے روڈ رہنی ہے، باقی پہنچے صبح ٹائم ہے تک جنے سر صوبہ شاہ۔ اے گڈیاں کھلتیاں۔ اتھے لاڑی اڈا ہونا اے۔ گڈیاں نا، باقی گڈیاں ٹائماں گھلتیاں جاسن پنڈی۔ اگے پچھے ٹائماں پر۔ صبح صبح دکاناں کھلی ہے، سبزی لگی رہی ہے۔ اے دیکھو۔ اساں اتھوں سدھے گجر خان روڈا پر۔ جبر۔ اے شارٹ کٹ جبر تے گجر خان روڈ جانی۔ ٹائم کوئی 7:47 ہوئی گئے۔ کوڑا واہ واہ پیا۔ ادھر کوئی بارشاں نا جیہڑا چھاٹا آیا، نکی جی بارش ہوئی ہے۔ اس ٹائم موجود ہے جی سموٹ، سموٹ موجود ہے جی۔ اے جیہڑا نا قبر ہے جی چوہدری محسن، اے والی بال نے پلیئر، اللہ تعالیٰ جنت فردوس اچ جگہ عطا فرمان۔ اے سموٹ جیہڑا نا گراں ہے جی۔ سموٹ بازار تو شروع ہوئی جانا۔ چاچا جائی رہے موٹر سائیکل پر۔ اے دیکھو، سموٹ بازار۔ یہ تیرے سبرے جانی۔ ٹھیک۔ کالی سالی۔ کالی سالی۔ اے سدھی روڈ لگی ہے جبر۔ ہاں۔ جی صبح صبح دھپ پئی رہی ہے، ماشاءاللہ خوبصورت موسم ہے جی۔ کنکاں پر کورا پیا تے اس ٹائم دھپ نکلی بھی، خوبصورت نظارہ ہے، چیک کرو جی، کیا بات ہے ماشاءاللہ۔ تے سفر ہی سارا جاری ہے جی۔ باقی خوبصورت گراں علاقہ چیک کرو جی ماشاءاللہ۔ جاڑی، جاڑی اس گراں نا چھنی۔ چھنی۔ پٹھنا موڑا اگے۔ اے تکو سوہنیاں روڈاں۔ اے میں ہن پٹھیاں موڑا آیا، اتھے ماڑے با فضل نے پتر ہونے تے مستاق ناں نے تے انہاں نا جبر پلازہ ہی ہے بڑا۔ تے میں انہاں نے گھرا کول نا تے اے کوٹھیاں انہاں نیاں نے، مستاق انہاں تے با فضل نے پترا نیاں۔ تے ہور خیر ہے۔ تے اے میں تساں دسنا پٹھیاں نا موڑا تے بڑا اس بڑا نظارہ، با فضل بڑا شعر بولنا ہونا سی جی۔ میں نا کیا بات ہے، با فضل نیاں۔ تے اللہ خوش رکھے، اللہ جان چنگا نہیں کرے۔ تے مہربانی، شکریہ۔ یوٹیوب فیملی پہنچی ہیں جی صبح صبح جبر ماشاءاللہ جی، تکی سکنے جی۔ سائیں مرچو دربار ہے ماشاءاللہ دا۔ تے اس ٹائم جبر بازار اندر پہنچے ہیں جی۔ خوبصورت بازار، مشہور بازار، فخر پٹھوار۔ تے پٹھوار نے علاقے پہنچے ہیں جی، اس ٹائم تکی سکنے جی جبر۔ تے ادھروں جلاں، ادھروں جلاں۔ اے دیکھو۔ یہ جبر بازار ہے جی، ویگناں نا مشہور۔ تکو جی جبر ماشاءاللہ جی، صبح ٹائم ہے جی، گڈیاں چیک کری سکنے ماشاءاللہ، شہزادیاں کھلتیاں جی اپنے اپنے ٹائم پر۔ تکو ماشاءاللہ کیا بات ہے، لاڑیاں جاسن اپنے اپنے ٹائم پر۔ اے تکو جبر۔ اے تکو۔ نال ہی لاڑی اڈا چیک کرو جی۔ سوہنی سوہنی گڈیاں۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی ہے جبر، تے جبر ماشاءاللہ تساں پتہ گڈیاں مشہور نے اتھے نیاں ویگناں، فورڈ ویگناں۔ صبح صبح ٹائم ہے۔ اے تکو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی پٹھوار نے علاقے جبر، ماشاءاللہ جی گڈی آئی ہے تے باقی جیہڑا انہاں کو کرایہ پچھنے آں۔ اچھا، اے کہڑے ٹائم ہے جانی؟ اچھا، اچھا۔ اساں موجود ہیں جی لالا تے۔ لالا جی، السلام علیکم، ٹھیک ہو؟ ہیڈ تے صحت کیسی ہے؟ ہور خیر جی؟ الحمدللہ۔ تساں اتھا کیا کوئی سسٹم ہے؟ اے گڈی چلانے آں جی سر۔ گڈی چلانے، کہڑے روٹ ہے بھائی نے؟ اے گجر خان چلنے جی، جبر۔ گجر خان۔ کیا کوئی کرایہ کنے ہو اج کل؟ اے کرایہ 150 چلنا پیا جی۔ 150 روپیہ۔ تے کنے ٹائم جانی ہے، کس ٹائم؟ اے یار گڈی 10 منٹ بعد جانی ہے۔ 10 منٹ، تساں کلا جاسی ہن؟ بس تقریباً 4 منٹ۔ تے شامی کلا واپس نہیں، دیہاڑی کنے بجے؟ دیہاڑی آ جاساں تقریباً گھنٹے ڈیڑھ بعد واپس آ جاساں۔ سواریاں ہوئی جانیاں ماشاءاللہ؟ شکر الحمدللہ جی، گزارا۔ اتھوں سیٹر کھڑنے ہو یا راستے نہیں چکنے جی، چکنے؟ 10 منٹ ٹائم آ جی ساڑا۔ اچھا، اچھا، نہ راستے چکنے ہو کونی سواریاں؟ چکنے ہاں جی۔ چکنے ہو۔ چلو، ہور کہڑی جگہ تساں نے گھر ماشاءاللہ؟ ہاں جی، موڑا پٹیاں جی۔ کیا ناں تساں نا؟ عابد ناں ہے جی ساڑا۔ صحیح ہے، کتنا ٹائم ہوئی گیا کم کرنے ہو؟ یہ ہو گئے جی تقریباً 25، 30 سال ہو گئے۔ تے اتھوں جبر توں کہڑے کہڑے گراں جانی ہے، شہر جانی گڈی؟ یہ اتھوں گجر خان ہی جانی ہے جی گڈی۔ باقی ادھر جانی ہے اپر تھاتھی، پوٹھا۔ تھاتھی، ٹھیک ہے۔ کنگر۔ کنگر۔ انہاں گڈیاں نی کیا کوئی مارکیٹ سی، کہڑے کہڑے ماڈل نیاں نا؟ یہ گڈیاں ماڈل تے پرانا ہی ہے جی، پرانیاں ہی ہیں، لیکن یہ ہے کہ مارکیٹ نہیں زیادہ، یہ سارا گڈی 10 لاکھ تو اپر ہی گڈی ہے، عام گڈی جیڑی ہے۔ عام گڈی 25، 30 لاکھ نی گڈی ہے اتھے جناب۔ اچھا، تے اس ٹائم کتنے اتھے گڈیاں ٹوٹل؟ گڈی ہے کوئی 30، 35 گڈی تھی ہے جی، چلی ہے۔ ٹھیک ہے، باقی اور کیا کچھ بانا چاہنے ہو؟ جی بس۔ کہنا کہ جبر سارے صاحب کہ جناب انہاں سلام دینا جناب انہاں۔ وعلیکم السلام، ماشاءاللہ جی۔ جبر کہنے سر مشہور ہے لاڑی اڈے سو اپنا فورٹ ویگن نہیں ہے نا؟ جی، فورٹ ویگن۔ کوئی شک نہیں، مہربانی جی، بہت شکریہ، جزاک اللہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جبر ہے، گڈی نکلی جی، ماشاءاللہ جی، جلی جی ٹائم ہے اپنے تک جی فورٹ ویگن، ماشاءاللہ شہزادیاں گڈیاں چیک کرو جی، کیا بات ہے جی۔ باقی یہ گڈی نکلی گئی تے ہن جیڑا دوئی گڈی لگنی، چیک کرو جی۔ اے تک ہن یہ ٹائم لگنی تے باقی نواب گڈی نی ماشاءاللہ جی۔ جی، میں یوٹیوب فیملی تے ناشتہ آئی گیا جی، ماشاءاللہ چکی سنے پرانٹھے تے نال ہی انڈا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی سے ناشتہ آئی گیا، وہ بھی جبر نے مقام پر تے سائیں اتھے بھائی لبھی گئے، ماشاءاللہ کافی انہاں نے علاقہ نا کافی اچھے ملاقات کرنے کرنے جنہاں ناشتہ ہی منگائی دا، باقی اچھے بندے نے جنہاں نال ساری ویڈیو نہ بناؤ، باقی جنہاں ماشاءاللہ کافی علاقہ آیا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی ناشتہ کرتا تے باقی اتھے نے لوگ ماشاءاللہ کافی اچھے نے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی قاضیاں۔ گجر خان سے تھوڑے پچھے تے جبر سے تھوڑے اگے ہیں جی۔ قاضیاں ایک بازار ہے، باقی نال ہی گراں۔ اس گراں ناں جی بازاراں نا قاضیاں۔ الیکشن نے دیہاڑے نا۔ ہاں۔ پیپلز پارٹی تے نون لیگ جھنڈے لگے تے کسے نے ہو۔ ہاں جی بھائی، یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی حبیب چوک، ایک روڈ لگی جانی ہے جی بیول تے ایک روڈ لگی جانی ہے جی اپنا گجر خان۔ سجے ہتھے پر لگی جانی جی بیول تے کھبے پر لگی جانی جی اپنا گجر خان۔ اس ٹائم جناب پہنچے ہیں جی حبیب چوک تک اس نے جی، صبح ٹائم ہے جی۔ تے اے ہے جی پٹھوار نا علاقہ حبیب چوک۔ اے تکو۔ اساں جانا جی گجر خان۔ اسی آخنے جی حبیب چوک بازار، ماشاءاللہ سوہنا بازار، ہر چیز لبسی۔ اے تکو جلیبی بنی نی ہے تازی۔ ادھر مٹھائیاں نی دکان، سبزی وغیرہ۔ بنی گیا جی نا؟ شہر، شہر۔ تے گجر خان 10 کلومیٹر فاصلے پر ہے۔ اے تکو جی حبیب چوک۔ اتھوں روٹی کھادی سی نا۔ گارڈن۔ پڈانا۔ اتھے مشہور ہوٹل ہے جی۔ تے کافی اچھا کھانا ہونا وا۔ گرین گارڈن آئی تھنک ناں ہوٹل ہونا ہے، ریسٹورنٹ ہے۔ اے نال کوئی مارکی وغیرہ آئی جانی ہے۔ اس ٹائم آئی گیا جی پڈانا۔ اے دیکھو، اے پڈانا بازار ہے۔ فائنلی پہنچے ہیں جی اس ٹائم گجر خان۔ میں تکو پرانے دور نی سائیکل۔ تے اس ٹائم پہنچے ہیں جی گجر خان مین شہر اندر۔ 9:40 ٹائم ہوئی گیا۔ اگے یعنی پھاکٹ۔ اس ٹائم پھاکٹ جیہڑی ہے کھلی ہوئی ہے۔ میں تکو ویگن جیہڑا کھلتی ہے اپنے سٹاپے پر۔ کوئی ریل گاڑی نہیں ایریا لے۔ یہ پھاٹک ہے ریل گاڑی۔ میں تو کچھ جہانی رونق بازار کھلی رہیا، صبح صبح ٹائم ہے جی، کوئی آئی رہیا، کوئی جائی رہیا۔ تے مرغے سب آئی رہے۔ سریاں تیل اتھے بڑا بکنا نی۔ جمعہ نا سریاں تیل 450، 440 روپے نا، 400 نا۔ تکو جی۔ باقی آئی گئی جی ٹی روڈ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم پہنچے جی گجر خان، اور بھی جی ٹی روڈ ہے پر باقی جیہڑے کم انشاءاللہ وہ کرنے نا، تے روڈ ہے جی خالی بالکل۔ اے دیکھو، چیک کرو جی۔ سفر سارا جاری ہے۔ تے ہن اپنے جیہڑا منزل انشاءاللہ پہنچنے آں، پھر اپنے بھین بھراواں کی دسنے آں۔ اے ہے جی گجر خان۔ میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی گجر خان، تک کس نے جی لاری اڈا جیہڑا نال جیہڑا نا اس ٹائم الیکشن نے دور جیہڑا نا دیہاڑے نے کچھ، تے باقی کوئی 8-9 کے الیکشن انشاءاللہ۔ تک کس نے جھنڈے وغیرہ لگے ہوئے۔ اس ٹائم موجود ہاں جی گجر خان مین شہر اندر۔ فیملی اس ٹائم موجود ہاں جی گجر خان مین بازار اندر۔ تکی سکنے ہو، اے مین بازار ہے گجر خان نا، بزی بازار۔ فیملی فائنلی پہنچے ہیں جی گجر خان، تک کس نے جی ماشاءاللہ جی کنکاں تے نال ہی پلونی، نال ہی ساگ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی فائنلی پہنچے ہیں اس ٹائم گجر خان۔ تے باقی جلے اندر جیہڑے کم انشاءاللہ او کرنے نے۔ تے باقی اے باڑیاں تکی سکنے ہو، اے سارے باقی جیہڑے رشتہ دار ہیں انہاں نی باڑیاں نے، اے باڑیاں انہاں نیاں۔ تے باقی نیچے جیہڑیاں نا کچھ ترے چار باڑیاں انہاں نیاں۔ تے باقی اے گھر تکی سکنے ہو، جلے انہاں نے گھر، گڈی اساں کھلائی ہے۔ گجر خان۔ یوٹیوب فیملی ہے تکو جی پرانا وقت تساں کی یاد آئی گیا سی۔ تے جیہڑے پرانے بندے او بہتر جاننے سن، اے تکو جائی رہی ہے فورڈ ویگن نال ہی بھائی ہور بیٹھے ہوئے، ماشاءاللہ جی انجوائے کری رہے، ہوا لگی رہی ٹھنڈی ٹھنڈی۔ تے گڈی فل ہیوی اپنے ٹائم پر جائی رہی ہے۔ کیا بات ہے، چیک کرو جی۔ اج میکی اپنا بچپن یاد تازہ آئی گیا۔ تکو نا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس آنے ولاگ امید کرنا سی کافی ویڈیو پسند آئی سی۔ اگر پسند ہے لائک کرنا، کمنٹ کرنا تے چینل میں ضرور سبسکرائب کرسو، اپنے آنڈ گوانڈ بھی شیئر کرسو۔ تے باقی اتنی کوئی انٹرسٹنگ ویڈیو نہیں سی، معذرت کرنا انشاءاللہ۔ تے آئی ہوپ پھر تساں کی ویڈیو کافی پسند آئی سی۔ باقی جیہڑے بندے رہنے جبر، گجر خان اور کیا پچھے جیہڑے علاقے جیہڑے اچھنے تے خوش ہوئی گئے سنو بھی، انہاں کی اپنا جیہڑا نا دسی تا گراں وغیرہ۔ تے جبر نے ماشاءاللہ کافی بندے جیہڑے ساڑی فیملی یوٹیوب چینل تے بنی ہے۔ تے باقی انہاں نے تھینک یو کرنے آں پردیسیاں لوکاں، جزاک اللہ، بہت شکریہ۔ تے اللہ تعالیٰ تساں لمبی زندگی دینا، سلامت رکھن۔ واپس تیاری کی کرنی سائیڈ۔ تے اس طرح دیو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا خیال رکھے۔ ایک نئی ویڈیو سا۔ اللہ حافظ، فی امان اللہ۔